السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ما تسبق من أمة أجلها وما يستأخرون۔ وقالوا يا أيها الذي نزل عليه الذكر إنك لمجنون لو ما تأتينا بالملائكة إن كنت من الصادقين ما ننزل الملائكة إلا بالحق وما كانوا إذا منظرين۔ وما كانوا إذا منظرين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مڑادار ءُ سولیں بچ ءُ ملوکیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ ما تسبق من أمة أجلها۔ چہ یک راج ءُ قومے ءَ آیانی گیشینتگیں مدتے کہ اللہ رب العزت ءَ وتی علم ءُ وتی لوح محفوظ ءِ تہا نبشتہ ءُ اشتہ، امت چہ آئی سر نہ گوزی، پیش نہ کپی، دیمتر نہ رو۔ مدت انتظار۔ وما يستأخرون، جاپ دیگ ہم نہ بی، نہ پیش کپگ ءِ گنجائش ہست ءُ امکان، نہ پشت کپگ ءِ گنجائش ءُ امکان۔ مشرکاں چے گو؟ يا أيها الذي نزل عليه الذكر، او ہما واجکار کہ تو ہمے منوگر ئے ءُ ہمے خبر ءِ انشا کنوک ئے کہ تئی سرا اللہ ءِ کلام ءُ پنت ءُ کلہ ءُ پیغام نازل کنگ بوتگ، گڑا تو یک کارے بکن۔ اول یک گپے گوش دار، پدا یک کارے بکن۔ اول یہ خبر کہ مئے اے بابت ءَ کہ تو اے دعوی ءَ کنے ءُ اے گپا جنے کہ من قاصدے ءُ من اللہ ءِ کلہ ءُ پیغام گونا، مئے خیال ءُ لیکہ اشیں کہ إنك لمجنون، نعوذ باللہ، تو گنوکے ئے۔ یعنی تئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نعوذ باللہ، تو گنوکے ئے، نعوذ باللہ، لا حول ولا قوة إلا بالله۔ ءُ دومی کارے کہ ما ترا لوٹیں ایشیں کہ لو ما تأتينا بالملائكة۔ تو اے کہ ہبر مکن کہ شما منا نہ منیت، شمئے سرا خدائے عذاب کہ شمارا خدا گیرت فلان بیت، گڑا دیر مکن، گڑا خدائے عذاب ءِ فرشتگاں پرچہ نیارے؟ لو ما تأتينا بالملائكة۔ پرچہ پہ ما ہمے خدائے عذاب ءِ فرشتہ ءُ قاصداں نیارے؟ إن كنت من الصادقين، اگر تئی گپ راست انت کہ چہ اللہ ءِ طرف ءَ ترا مددے ءُ کمکے گون۔ ما ننزل الملائكة إلا بالحق۔ اللہ ءِ طرف ءَ ہم آیانا جوابے ءُ پسے رست۔ چارے، اے خبر آسان ایں پہ لوٹگ۔ نتیجہ ای بیت ءُ شمئے گٹا لوپ بی، آ پہ شما گران کپی۔ ما ننزل الملائكة إلا بالحق۔ ما فرشتیاں چو پہ ہلو ہالو دیم نہ دیں۔ ہما وقتی ما فرشتیاں دیم دیں کہ ہما حق ءِ وقت ءُ فرصت بیئے کہ نوں اے کارا بایدیں کہ سرانجام بہ بی۔ اے کار بایدیں نوں کنگ بہ بی، گڑا ہما وقت ءَ فرشتہ کئیت ءُ شمارا پیش داری۔ گڑا آ وقت وقتی کہ بیئے، وما كانوا إذا منظرين۔ آ دمان ءُ قطرہ وقتی کہ بیئے، گڑا آ مہلت دیگ نہ با۔ نہ واجہ مارا توبہ ایں، دگہ برا ما چشیں ہبر نہ کنیں، ما فلان نہ کنیں، نہ، گڑا نہ۔ آ خبر کہ اوشتات گڑا کار گیشتگ اَنت۔ گڑا خبر ہلاس ایں۔ گڑا پمیشا آ دمان ءِ ودار ءُ انتظار ءَ پیسرتر وتی جند ءِ خیال ءَ بداریت ءُ وتا پہ یک راہے ءَ بیاریت کہ آ راہ پہ شما دگہ تباہی میاری، شمارا تباہی یک منزل و مقصدی مبارت۔ ادا ما ہمے گندیں کہ کافر چہ اللہ ءِ رسول ءَ چے طلب کناں، اللہ وتی رسول ءَ چے اطمینان دنت، و اللہ اے جواب ءَ کہ شما لوٹت کہ عذاب ءِ فرشتہ بیاینت و شمارا ختم بکناں، اگر شمارا آئی انتظار ایں، آ کاینت بلے پدا نہ روانت۔ وما كانوا إذا منظرين۔ مہلت نی گڑا پدا۔ نہ، نہ، بس تو بھائی، گڑا نہ، گڑا خبر خلاص۔ قوم پشت نہ کپت اے پیمیں کہ آئی سرا اللہ ءِ عذاب بیت و پدا برترے بغیر حضرت یونس علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءَ۔ اللہ رب العزت فرمان کت، وقتی کہ آ قوم ءِ مردمان پہ صدق دل توبہ کو، اللہ رب العزت عذاب چہ آیانی سرا دور کو۔ و پدا حضرت یونس علیہ السلام اللہ دوبارہ ہمانی گورا دیم دات و آیاں پدا اللہ ءِ رسول منت۔ آ یکیں فرصت۔ چہ آئی و رند پدا ہمے مکہ ءِ مشرک چے چے بلاہ و مصیبتانی تہا گرفتار بوتاں، تاریخ آیانی گواہ ایں و انشاءاللہ باز جاگہ ہمے آیتانی تہا آیانی گپ و خبر ہم۔ اللہ رب العزت کوتاہی اندر بس کنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله.